ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك دوستۇم تۇران ئەپەندى ئىككى كۈندىن بېرى ئاۋۋالقى سۆزلىگەن تۆت پارچە لېكسىيەدىن ئىككى پارچىنى ماڭدۇرۇپ، ئىككى پارچىنى ماڭدۇرالماي قالدىم. تور بېتى تېخنىكام يۇقىرى ئەمەس. شۇنىڭ بىلەن دېگەندەك 50 سائەت ئىچىدە ئاران كېيىنكى ئىككى پارچە لېكسىيەنى يوللاپتىمەن. بۈگۈن ئۇنداق بولماس. تور بېتى مېنى بۇنداق ئاۋارە قىلماس ياكى مېنىڭ كامېرام بۇنداق ئاۋارە قىلماس دەپ ئويلايمەن. شۇڭا بۈگۈن يەنە كەينىدىن ئۇلاپلا لېكسىيە سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەلەرنىڭ ماۋزۇلىرى تۆۋەندىكىچە. ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، پىرېزىدېنت ترامپ بىر جۇڭگو سىياسىتىگە يەنە خىرىس ئېلان قىلدى. ئەگەر ئەمەل قىلىش توغرا كەلسە، بېيجىڭ يول قويۇشى كېرەك ئىدى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىلا ئامېرىكىدا ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمى ئۆتكۈزۈپ، ئاقسارايغا كىرىدىغان پىرېزىدېنت ترامپ ئامېرىكىنىڭ ئۇزۇندىن بېرى داۋاملىشىپ كەلگەن بىر جۇڭگو سىياسىتىگە قايتا ئەمەل قىلمايدىغانلىقىنى كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ ۋول كوچىسى گېزىتى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: بارلىق مەسىلىلەرنى سۆھبەت قىلىشقا بولىدۇ، جۈملىدىن بىر جۇڭگو سىياسىتىنىمۇ. دېمەك، بۇ يەردە گەپ بارلىق مەسىلىلەرنى، بىرلا جۇڭگو، بىر جۇڭگو سىياسىتى مەسىلىسىلا ئەمەس. جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئوتتۇرىسىدا نۇرغۇن مەسىلىلەر بار. بارلىق مەسىلىلەرنى سۆھبەتلىشىمىز، جۈملىدىن بىر جۇڭگو سىياسىتىنى. بۇ نۇتۇق ئۆتكەن يىل 12-ئايدىن باشلاپ ھېسابلىغاندا پىرېزىدېنت ترامپنىڭ بىر جۇڭگو سىياسىتى، يەنى ئىككىنچى قېتىم خىرىس ئېلان قىلغانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ. جۇڭگو بۇ مەسىلىنى جۇڭگونىڭ بەك ھالقىلىق، جانىجان مەنپەئەتى، تەيۋەن مەسىلىسى ئىدى دەپ قارايدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: بىر جۇڭگو سىياسىتىنى تولۇق چۈشىنىمەن. لېكىن ئامېرىكىنىڭ نېمە ئۈچۈن بىر جۇڭگو سىياسىتىگە چىرمىلىپ قالغانلىقىنى چۈشەنمەيمەن. پىرېزىدېنت ترامپ نېمە دەيدۇ؟ ۋول كوچىسى گېزىتىنىڭ مۇخبىرىغا بىر جۇڭگو سىياسىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئوبدان چۈشىنىمەن. لېكىن ئامېرىكىنىڭ نېمە ئۈچۈن بۇنىڭغا چىرمىلىپ قالىدىغانلىقىنى چۈشەنمەيمەن، دېدى. مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: ھەر قانداق ۋەدە بېرىشتىن بۇرۇن ئاۋۋال بېيجىڭ بىلەن پۇل مۇئامىلىسى مەسىلىسى ۋە سودا مەسىلىسىنى سۆھبەت قىلىشىمىز كېرەك. ئۇ مۇنداق دېدى: بېيجىڭ ئەگەر بۇ مەسىلىلەردە يول قويمايدىكەن، ئامېرىكا بىر جۇڭگو سىياسىتىنى ئىجرا قىلمايدۇ. بېيجىڭ ئەگەر بۇ مەسىلىلەردە يول قويمايدىكەن، ئامېرىكا بىر جۇڭگو سىياسىتىنى ئىجرا قىلمايدۇ. سودا مەسىلىسى، يەنى ئۇنىڭدىن باشقا مەسىلىلەردە جۇڭگو يول قويۇش كېرەك. ئەگەر يول قويمىسا، ئامېرىكا بىر جۇڭگو سىياسىتىنى ئىجرا قىلمايدۇ. سايلام جەريانىدا پىرېزىدېنت ترامپ جۇڭگونى پۇلنى كونترول قىلغۇچى دۆلەت قاتارىغا كىرگۈزىمەن دېگەن. پىرېزىدېنت ترامپ بىر جۇڭگو سىياسىتى سۆھبەت قىلىدىغان مەسىلىلەر قاتارىدىكى مەسىلە دېسە، بۇنىڭغا بېيجىڭ جاۋاب قايتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سوئال: مەتبۇئاتلارنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ يېقىندا مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا توختىلىپ، بىر جۇڭگو سىياسىتىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق تۈردىكى مەسىلىلەرنىڭ ھەممىسى سۆھبەت قىلىدىغان مەسىلىلەر قاتارىدىكى مەسىلىلەردۇر. دىققەت، ۋەتەندىشىم! بىر جۇڭگو سىياسىتىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق تۈردىكى مەسىلىلەرنىڭ ھەممىسى، بۇنىڭ ئىچىدە تىبەت مەسىلىسىمۇ بار، ئۇيغۇر، شىنجاڭ مەسىلىسىمۇ بار، شياڭگاڭ مەسىلىسىمۇ بار دېيىۋېتەيلى يا دوستلىرىم. بىز ھەم شۇنداق دەيمىز-دە. شۇنداق. شۇ مەسىلە، ئېنىڭدىن باشقا نېمە مەسىلە بار جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا؟ سودا بىر تۈر ئىكەن، سىياسەت بىر تۈر. شۇ ئىككى تۈردىن باشقا نېمە مەسىلە بار ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا؟ بارلىق تۈردىكى مەسىلىلەرنىڭ ھەممىسى سۆھبەت قىلىدىغان مەسىلىلەر. دېمەك، ھەممە مەسىلە توغرا سۆھبەتلىشىمىز. شۇ قاتاردىكى، جۈملىدىن شۇ قاتاردىكى مەسىلە، بۇ بىر جۇڭگو سىياسىتى مەسىلىسىدۇر. بۇ سۆزگە جۇڭگو تەرەپ قانداق ئوبزور بېرىدۇ؟ جاۋاب: دۇنيادا پەقەت بىرلا جۇڭگو بار. تەيۋەن جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى جۇڭگونىڭ بىردىنبىر قانۇنىي ھۆكۈمىتىدۇر. بۇ خەلقئارا جەمئىيەت ئېتىراپ قىلغان پاكىت. ھەر قانداق كىشى بۇ پاكىتنى ئۆزگەرتەلمەيدۇ دەيدۇ جۇڭگو تەرەپ. بىر جۇڭگو پىرىنسىپى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ھول تېشى. بۇ مەسىلە بويىچە سۆھبەت قۇراشقا بولمايدۇ دەيدۇ جۇڭگو تەرەپ. دېمەك، پىرېزىدېنت ترامپ بىر جۇڭگو سىياسىتىگە خىرىس ئېلان قىلدى. جۇڭگو نېمە دەيدۇ؟ بىر جۇڭگو سىياسىتى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ھول تېشى. بۇ يەردە سۆھبەت مەۋجۇت ئەمەس دەيدۇ. بىز ئامېرىكىدا ئالاقىدار تەرەپلەرنىڭ تەيۋەن مەسىلىسىنىڭ يۈكسەك سەزگۈر مەسىلە ئىكەنلىكىنى تونۇۋېلىپ، دەيدۇ بېيجىڭ، ئامېرىكىدا ئىككى پارتىيە ۋە ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلەر بەرگەن ۋەدىسىگە ئەمەل قىلىپ، بىر جۇڭگو سىياسىتىنى ئىجرا قىلىپ، ئۈچ پارچە ئاخباراتنىڭ پىرىنسىپلىرىغا ئەمەل قىلىپ، تەيۋەن مەسىلىسىنى مۇۋاپىق بىر تەرەپ قىلىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ساغلام، مۇقىم تەرەققىي قىلدۇرۇشىغا، ئىككى دۆلەتنىڭ مۇھىم ساھەلەردە ھەمكارلىشىشىغا ھەيدەكچىلىك قىلىمىز، دەيدۇ. دېمەك، 12-ئاينىڭ، ئۆتكەن يىل 12-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي ئىڭۋېن خانىم تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىن، 12-ئاينىڭ 10-كۈنى بىر جۇڭگو سىياسىتىنى گۇمان قىلىمەن دېدى. ئەمدى بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ يەنە ئوتتۇرىغا چىقىپ، ۋول كوچىسى گېزىتىنىڭ مۇخبىرىغا ئېيتقاندا نېمە دېدى؟ مەن بىر جۇڭگو سىياسىتىنى مۇشۇنداق، مۇشۇنداق شەرتلەر ئاستىدا، جۇڭگو بۇنىڭغا، ئۇنىڭغا ماقۇل دېيىش كېرەك. بۇ بىر. ئىككىنچىسى، بىر جۇڭگو سىياسىتىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بارلىق مەسىلىلەر توغرىسىدا سۆھبەت قۇرىمىز.